چاچی روٹی پکیندی ٻیٹھی ہے، چاچا بھا پیا سورے۔ میں آکھیا، سرکار، اے کم تساں کریندے ہو؟ آکھے، اے تاں کجھ کائنی کم۔ اے چاچی روائی کھڑی ہے میکوں۔ سویر نال اٹھینداں، اپݨا بسترا ولٹینداں، ایندا ہی ولٹینداں۔ چلھ تے جھاڑو ݙینداں۔ بھا ٻالݨ واسطے ڳوہے کٹھے کر آناں۔ کݙاہیں کݙاہیں آکھے تپی کھڑی ہووے، آٹا ہی میکوں ملݨا پوندے۔ ٻاجھݨے زندگی گزریندے پئے ہیں، کیا کروں؟ آکھیا، چاچا، اے صرف تیݙا حال نی، میݙے سڄݨ جیڑھے شادی شدہ ہن، حال ہکو سواں ہے۔ آکھے، پترا، بس توں چنڳا ودیں۔ جیلے شادی تھیسی، ول پتہ لڳسی جو کیڑھے کیڑھے عذاب بھگتݨے پوندن۔ آکھیا، چاچا، اللہ چنڳیاں کریسی۔ بہرحال جناب، چاچا نہیں شرماندا ݙسݨ اچ، ول تساں کیوں شرماندے وے؟ اے تے میں اڄ پچھݨا ہی پچھݨا ہے، کہیں کوں چنڳا لڳے یا ماڑا لڳے۔ امیر پور سادات توں حاجی نذیر احمد سونارا، معاشرہ وڳڑیا کیوں پیا؟ کہ ساݙے معاشرے اچ زیادہ تر جیڑھے خواتین ہن نا، ذالیں جیکوں آکھیندے، عورتاں یار، انہاں دا ڈھیر سارا تاں کم، بلکہ زیادہ تر جیڑھا کم ہے، او مصروف کیڑھے کم اچ رہندے ہن؟ ہک ٻئے نال کھسر پھسر کریسن، پچھسن جو کتھاں کوئی ولی ٻیٹھے، اے عامل، کتھاں کوئی پیر ٻیٹھے جیڑھا پھل تعویذ ݙیندا ہووے، کہیں کوں چکر ݙیواوݨے ہوون، کہیں دا کاروبار بند کراوݨا ہووے، کہیں دی نونہہ کوں پھلاں نال مراوݨا ہووے، کہیں دے گھر والے کوں سکواوݨا ہووے۔ مطلب گھر اڄاڑݨ واسطے جناب اوہ لبھیندیاں رہسن، کوئی پھل تعویذ والا ہووے، فیس بھاویں جتنی لڳ ونڄے۔ اور اے وی سݨݨ کوں ملے کہ ڈھیسر دے واقعات تھیندے، انہاں وجہ کنوں تھیندے۔ اور اے ظلم ہے، اے ظلم ہے۔ جیڑھے دوست ایجھا کم کریندے اور جیڑھے ایں کم وچ لڳے رہندے، میں صرف اتنا آکھیساں، کم کرݨ صحیح ہے یا غلط ہے، تھیندے یا نہیں تھیندا، اتنا آکھیساں کہ اگر کوئی اپݨے دوست واسطے، بھائی واسطے، بھیݨ واسطے، بھرا واسطے برا سوچیندے نا، برا، اے وی ظلم ہے، اے وی ظلم ہے۔ اگر کوئی تہاݙے کنوں چنڳا ہے، تساں وی کوشش کرو جناب چنڳا بݨݨ دی، لیکن اے کݙاہیں نہ کرو۔ چاچے ڈھول والے دا پتہ نہیں غور۔